گژن ءِ سوک۔ نبشتہ کار ازگر زہیر۔ کچ ءَ، کچ ءَ گرک بات۔ دلمراد، اے پساں سرد ءَ منی دست آرتان ءَ، ایشاں من ءَ دلے داتگ۔ شمئے دوا ہمیش انت۔ شما گوش ات مرگ ءُ زند، بلے ما وتی پس ءِ دارگ ءَ یلہ نہ دئیں۔ ما چوں بہ کنیں؟ بلوچ ءِ لوگ ءِ دپ بے مال ءَ جلوہ داں۔ اے پس مئے لوگ ءِ دپ ءِ جلوہاں۔ زلورت ءِ وہد ءَ ہزار کار ءَ کایاں۔ اے سہراں سہر۔ قضا ءُ کار ءَ ہمے پس، سور ءُ وشی ءَ ہمے پس، مہمان ءُ مرک ءَ ہمے پس۔ انچیں وہد ءَ ترا زر ءِ زلورت بیت، تئی گورا زر مہ بیت، تو پسے بہا کت ءُ وتی گٹیں کار ءَ شر کت کن ئے۔ تئی راستاں، بلے ہرچی پہ وڑ ءُ پیم۔ اے بلا پروشیں ڈکال ءُ گران نیادی ءِ دور ءَ مردم ءِ وتی جند ءِ دست دپ ءَ نہ روت، بلے تو گلگ ءِ پس داشتگ۔ انوں ہرچی گران بوتگ، مردم چہ وتی جند ءِ لاپ ءَ گیش نہ بیت۔ پیش ءَ کس ءَ دو سیر بٹاک پہ کلدارے ءَ نہ زرتگ، بلے مرچی ہمے بٹاک ءِ سیر پہ 30 ءُ 40 کلدار ءَ سر انت۔ ٹماٹر ءِ سیرے 50 ءُ 100 کلدار ءَ سر انت۔ آلو ءِ سیرے 40 کلدار ءَ انت۔ ڈال ہوں دست جنگ نہ بیت۔ آرت ءُ شکر ءُ ڈالڈہ ءَ بل۔ اے ملک ءِ جاور انچشاں کہ شالا مارا گژنے کشیت۔ اے ڈکال ءَ من چہ کجا ہر روچ پہ تئی پساں 40 ءُ 50 کلدارے کاہ بزوریں بیاریں؟ اے کہرچنڈاں یلہ کن ئے، میدان ءَ لوگ ءَ کاہاں۔ نہ گوشاں کوہ ءُ کنڈورے ءَ دپ چری ءَ برواں۔ ہانوادہ، کوہ ءُ کنڈوراں وت وَ نہ رواں، برگ لوٹاں۔ تو چے گوش ئے، من تئی پسانی شوانگی ءَ بکن؟ کچ ءَ، شمارا ہدا بورینات۔ اے زمانگ ءَ انچو پس جاہل ءُ انچو مردم۔ ملک ءُ ڈگارے ہست ات، مردم آسودگ ات، دگہ نہ بوت پسی کاہ ءُ سبزی ءَ در اتک۔ بلے شنک بہ باتوں واجہ ہدا ءَ کہ چرائی ءِ مہربانی ءَ ہار ءَ سیہلاپ کتاں۔ نوں مئے گورا انچو زر ءُ ہاٹی ہوں نیست انت کہ ما آہاں دمبر ءَ شر ءُ آباد بکنیں ءُ وتی زند ءِ چاریں روچ ءَ پہ آسودگی بگوازینیں۔ مئے کرنانی پت ءُ پیرکی ملکت اے بدبہتیں سیلاپ ءَ وتی ارجان جتاں۔ ڈگارانی سجہیں ہاک ءُ مٹ چہ روتگاں رپت ءُ برتاں۔ نوں آ جاہ ءَ ڈگار ءِ نام ءُ نشان ءِ جند نیست۔ انچیں کوری تکے جوڑ بوتگ کہ مردم 80 بر ءَ سوگند بوارت کہ ادا منی بٹاگی ئیں ڈگار بوتگ، بلے کس ءَ باور نہ بیت۔ ادا آبادی ءُ مچکدگ بوتگ، مئے ناں بلکیں مئے پت ءُ پیرک ءِ ہوش ءَ ما چشیں بلاہیں سیلاپ نیاتکگ۔ سجگ ءَ ہمے شومیں ڈیم ءِ گارزدگی بوتاں۔ دومی نیمگ ءَ کور چہ درچک ءُ ڈنگر ءَ پر انت۔ سٹتگ یک ببرے کہ اے جوان ءَ تیوگیں دنیا مان پتاتگ۔ کور ءَ ساپی ءُ پلگاری پر نیست۔ آ کہ ہار کنت وتی راہ ءَ الم درگیجیت۔ اے ڈیم ءِ نمبی ءَ بچار کہ چست انت۔ امیتے کہ سال دگر مئے ہامین ءَ ہوں زوال کن۔ مچانی نیم سیلاپ ءَ برتہ، منتگیں ڈیم ءِ وڈال ءَ رواں۔ اے کلام پروش پدا اتکگاں۔ جن ءِ نازو وتی پسانی گرودار ءَ وت بہ کن۔ اگاں نہ، من اشاں یک یک ءَ کشاں کن ءُ سجیگش کن پہ وتی چاکریں لاپ ءِ باہوٹی ءَ۔ کچ کچ ءَ، کچ گرک بہ بات ئے شما۔ تئی چم ءُ ہمے چاریں دانگیں پساں سکاں۔ سہب ءَ داں بیگاہ تو اے دنتانو کتگاں۔ من ترا پکائی ءَ وتی پسانی کشگ ءَ نئیلیں۔ تئی لاپ سک لاڑیں پہ گوشت واری ءَ۔ برو ملک ءُ ڈگاراں آباد بکن، کاہ ءُ بوچی بکش۔ اے بزگیں گنگدامانی چے گناہ؟ ہمیدا سیاہ پہ سیاہ نشتگ ئے۔ گناہ اے گنگدامانی نہ انت، تئی انت، ایشانی بہا کنگ تو نئیل ئے۔ من کشگ ءِ نام ءَ گریں، تو منی گٹ ءَ دور کن ئے۔ من یکوئیں تئی گورا ہمے واز ءَ نہ اوں کہ اے سرکار ءُ وزیراں مارا ہچ نہ دات۔ پوجیاں اوں مارا کلاگ بست ءُ شتاں۔ مئے چمانی اردگ رتکگاں پہ اینچو رہچاری ءَ۔ ہمے ٹوکر، ٹوکناں باریں چے بلاہاں، تنینگہ 80 تل ءُ کیسگ ءِ بن تلاہاں۔ پیش ءَ ابا ہور ءُ باران بوتگ، بلے نیکہ چشیں سیاہ ءُ توپان۔ اگاں ہور نہ بوتگ، مردم پریشان بوتگاں۔ اگاں ہور بوتگ گڑا بزاں بادشاہ ءِ چک ءِ سور بوتگ۔ مردماں گل ءُ شاتکامی کتگ۔ مرے زمانگ ءَ کہ ہور بیت مردم پریشان اَنت، دل لاپ ءَ نہ اَنت۔ ما کہ پیشا کسان بوتگیں گڑا ہور ءِ توکا چکرکی وارتگ ءُ گوشتگ کہ ہورو ہورو ایر دے، بلک ءِ چکا چیر دے۔ بلے نوں کہ ہور بیت مردم چہ ترس ءَ لوگ ءَ در اتک نہ کنت۔ ہدا ءِ چونیں رحمتاں کہ پہ ما اتکگاں۔ نوں گوشئے آخر زمان اِنت۔ دلمراد ءِ ترو کہ ہمدا نشتگ ات، آئی ءَ تاس چست کت ءُ کمب ءَ آپ ءِ ورگ ءَ شت ءُ ہمے میان ءَ آئی ءَ دلمراد ءِ گپ گپت انت گوں۔ ترو آخر زمان نہ اِنت، ظاہر زمان اِنت۔ دلمراد ءَ لٹے چت ءُ پاد اتک، پسانی گلینگ ءَ شت۔ روگ روگ ءِ توکا وتی ترو ءِ گپ ءِ پسو ءَ گردینت۔ تو راست گوش ئے اماں، بلے تئی زامات ہمدا ٹامب ءَ ٹامب کپتگ، ہچ جاگہ نہ روت، دست ءُ پادی نہ جنت، ما لاپ چہ کجا بوریں؟ زر وت سرا وت و نئیت کہ بزو ما ایشیں۔ ایوکا من نہ رویناں، تیوگیں دنیا جاک ءُ واکا ایں۔ بلے آ مردگ دلاں، جور بہ بات آہانی دل ءَ کمکے تابوں بہ وراں۔ سیلاپیانی زر باریں وتی کجام پتینکاں گبارت انت۔ کس ءَ باکارگیں ہوں نہ جت۔ شما اڑے کچ ءَ گرک بات ات۔ ہدا شمارا بورینات، کچ، کچ ءَ حرام بہ بات۔ کچ ءَ گوری شمئے گردن ءَ بہ لگات۔ اے ہدائی گنگدام ءُ للکاں ہچ چیز ءَ سرپد نہ باں۔ ایشاں مارا لاگر کتگ، ایشاں وتی واڑ پروشتگ۔ گوں من نوں کجا اینچو واڑ بندگ بیت؟ اے گژنگاں پمیشکا اینچو جاک ءُ واک کناں۔ گژن چون سگگ بیت؟ ایشانی جاک ءُ واکاں ما گوش بداریں، دگہ کئے ایشانی جاک ءُ واکاں گوش داریت؟ ما ایشانی جاک ءُ واک گوش داشتگاں، بلے مئے جاک ءُ واکاں کس گوش نہ داریت۔ ما ہدائے دربارا پریات کتگ، سرکارے گورا شتگیں، وزیر ءُ گزیر گپتگاں، پوجی گوشتگاں، بلے کسی گوشاں مورے اوں نہ وارت۔ مئے کرنانی جائیداد تباہ بوتاں۔ ما اینچو تاوانبار بوتیں، چہ ڈنی ملکاں مئے ہاترا مزنیں لنش ءُ پتارے ات، بلے کجا؟ درست بے ہداہاں سیہلاپ کتاں۔ اے ابا وت گژنگاں، مئے واستا چے کت کناں؟ ہئو، ترو تو راست گوش ئے، اے وت گژن ءَ مرگاں۔ ابا، ما یک انچیں ملکے ءَ زند گوازینگا ایں کہ ادا وتی حق ءِ لوٹگ یک مزنیں گناہے۔ کسے کہ وتی حق ءِ لوٹگ ءِ ہاترا جاک ءُ جلجل بکن، گڑا آئی ءَ اے ملک ءِ CID انچو گار ءُ بیگواہ کناں کہ کسی سر پہ سواساں پر نہ بیت۔ کس نزانت کیا برت، کجا شت، آزمان ءَ چکت، زمین ءَ ایر برت کہ زر ءَ گبارت۔ دلمراد ءِ بچک ہمے دمان ءَ چہ ڈن ءَ اتکگ ات۔ آئی ءَ اوں وتارا اے تران ءِ توکا ہوار کت گوں۔ گوش دار جنین نازو، بیبگ جان ءِ گپاں۔ تو انگت گوش ئے کہ چش انت ءُ آ انت۔ تو جنینے ئے، وتی لوگ ءَ نشتگ ئے، منا جست کن کہ ہمک روچ بازار ءُ چارراہانی سرا مچی ءُ میڑی ایں، مراگش ءُ جلگہ ایں۔ یلیں ورنا بھوک ہڑتال ءَ نشتگاں۔ سرکار ءِ ہلاپ ءَ جاک ءُ کوکار ایں، بلے تو سہی ئے، من سہی آں۔ ناصر آباد ءَ پوجیاں ڈبکی ماہی انچو پہ دیم مان بران کتگاں کہ چراہاں بازیں جنی آدمانی سر ٹپی بوتگاں۔ بیبگر ءَ نوکیں حالے گون ات۔ اشیں واجہ، نوں گوش دار۔ یک نیمگے مارا ہدا ءَ جتگ، دومی نیمگ ءَ مارا پوج جنگا انت۔ پمیشکا اے نیاڑی ئیں جنین چک، اے ناز ءُ نازتبیں جنک چہ وتی بے وسی ءَ ڈن ءَ در اتکگاں۔ ہما جنین چک کہ آ روچ ءِ برانزاں ہوں نہ دیستگاں، گوں وتی برات ءَ ہمکوپگی ءُ جاک ءُ جہداہاں۔ بلے سرکار ءَ ہرچی ہمائی ءِ دل پرمائیت ہما وڑ کن۔ اوں، گوش دار ڈن ءَ۔ آ کمکیں ہاموشی ءَ پد پدا گپ ءَ لگت۔ انسان ءَ و بل، درائیں دلوت سرکار ءِ ہلاپ ءَ جاک ءُ واکاہاں۔ نوں پراہاں چے پش کپتگ؟ انسان، گنگدام، موسم، کوہ ءُ گیاب، درست سرکار ءِ ہلاپاں، بلے اے سرکار چہ وتی جاہ ءَ نہ کنزیت۔ گوشئے روتگے جتگ۔ ہمائیں کہ اے سرکار اتکگ، بلا چہ مئے سرا نہ ٹلاں۔ دلمراد، تو رپٹگ ءَ گیش نہ بئے، آئیں پسا تئی نان دپائیں ءُ روگا ایں۔ اے کلام ءَ نوباں ایشاں جاک ءُ واک یل داتگ ءُ دزجنگی بنا کتگ۔ ما ہم زاناں اشانی وڑا بکناں، جاک و واکاں یلہ بکناں و دز جنگی بنا بکناں، بلکنا پہ مئے واسطہ چیزی نہ چیزی بیت۔ راست بیبل ءِ پت۔ زی شربانو گوشگا ات کہ منی چکانی پتا گوشتگ کہ ووٹے لہتے روچ پیسر ہمے ٹوکر ٹوکنانی زر رساں۔ اے درست دروگاں۔ مردمانی ریپینگا چو گوشاں۔ اگاں اے زر رستاں گڑا منی گردنا بجنیت۔ ادا کس پہ کسا نہ کنت، ہر کس وتی پرانیا پر دنت و نندیت۔ ممرت میشاں کہ نوکی بہارگاہے کیت۔ مارا انو شدا کشتگ، ما ووٹانی آسرا بنندیں، چو نہ بیت۔ شر انوں ابی، بیایت نان بورت۔ تئی پت ءِ نان پسا وارتاں، بچار تئی نانا ہوں پس مہ وارت۔